این شهروند فدراسیون روسیه الکسی رپین با تاجیکستان باری اول نیست. او در هر سفر خود از منطقه‌های گوناگون جمهوری تاجیکستان دیدن میکند. این جهانگردی روس 5 سال قبل مهمون دوشنبه شهر گرده بود. در این سفرش الکسی دوشنبه رو کاملا دیگرگون دریافته است. نام очень нравится ваша страна. Нравится то, что у вас такие строятся замечательные здания. Но для нас очень интересна ваша история, ваш народ, очень открытый, гостеприимный. Я себя здесь чувствую в безопасности. Для нас очень приятно, что нас всегда встречают с улыбкой, всегда приветствуют с уважением. Нам это очень нравится, и мы здесь волей судьбы приехали на свадьбу к другу и увидели народ и полюбили вас. Мы надеемся, что мы еще много-много раз приедем сюда, потому что есть на что посмотреть, есть удивительные места. Город Душанбе, ну, он не очень напоминает Дубай, вот в плане зданий, улиц, и это вот эта прогрессия. Вашего строительства, оно впечатляет. Очень большие, высокие здания. Если сравнивать даже 3-4 года назад, то многие места просто не узнаешь, скажем так. Очень стало много света, много... И самое главное, чистота в городе. То есть очень чисто. Очень красиво, все зелено, все цветет, пахнет и благоухает. Исторически красивые-красивые здания, красивый орнамент. Девушки у вас очень красивые, красивые наряды. То есть есть на что посмотреть, есть чем похвастаться. Очень важно, что у вас сохранены и развиваются человеческие ценности. Это уважение к старикам, уважение традиции. К родителям, традиции, уважение друг к другу. То есть вы с теплотой и нежностью относитесь к женщинам. Это очень, очень дорогого стоит, так что нам очень нравится. Очень рады, что в Центральной Азии есть такой оазис, скажем так, прогрессивного такого роста и наверное, позитива. Молодцы, так держать от души. Алексей Сайоги Ангушморенес, ки Тоҷикистон ва Душанбе шаҳрро ҳадафи боззид қарор дода бошад. Имрӯзҳо дар баробари ӯ сайёҳонро дар минтақаҳои гуногуни Тоҷикистон аз кишварҳои гуногун вохӯрдан мумкин аст. Аксарияти сайёҳон манзараҳои дилкаш, табиати афзункор ва меҳмоннавозии хосаи тоҷиконаро мақбул донистанд. Маҳз чунин таассуроти бардоштаи сайёҳон аст, ки сомонаҳои иҷтимоиро навору тасвирҳо аз бардошти сайёҳон ғанӣ кардааст. Он очень красивый, он очень богатый. Здесь такие красивые архитектурные... Ну, я вам показывала, вы это все видели своими глазами. Я вам скажу, я уезжаю отсюда, но я знаю точно, что я сюда вернусь. Потрясающий город. Я такого не ожидала, у меня вообще не было никаких ожиданий. Просто шикарная архитектура, вкусные и дешевые блюда. И, внимание... Я в Таджикистане. Это Душанбе. Теплый, добрый и очень зеленый Душанбе начал нравиться мне с первых минут. Дарчунин наворхо нафарони зиёди атрофи меҳмондости мардуми тоҷик ва саховатмандии онҳо навиштанду изҳори назар карданд. Ин албатта дар рушди туризми Тоҷикистон бетаъсир буда наметавонад, зеро ҳар як бинанда ва ё хонанда аз он хотироти зиёде ба худ мегираду онҳое ки дар хориҷ қарор доранд орзуи ба Тоҷикистон омаданро мекунанд. Ин албатта паҳлӯи хуби масъала аст. Дар ин ҳолат зарурати бештар пеш меояд ки мутахассисон ва ҳатто сокинони кишвар низ ба самти хизматрасонии сайёҳию муносибат бо сайёҳонро бо таври касбӣ ба роҳ монанд. Як муносибат ва ё рафтори нодуруст метавонад боиси вокуниши меҳмонони хориҷӣ дар шабакаҳои иҷтимоӣ ва ҷомеа гардад. اکنون میگذاریم به موضوع اساسی برنامه. شهر دوشنبه با داشتن انفراساختاری مناسب، طبیعت خوب و نظربایش مورد توجه جهانگردان زیاده گردیده است. بنیادی ده‌ها انشاءاتی نو و زمانوی با حسن شهر زیبی دیگر زم کرده است. خدمت رسانی خوبی سیاحی که آن عامل اصلی رشد توریسم به شمار می‌رود، در چنین مکان‌ها ارزی هستی داشتنشان خیلی هم مهم است. در چنین جای‌ها نه شخصی تصادفی بلکه متخصص صاحب باید به سیاحان خدمت رسانی کند. نظر دارن کارشناسان. این زمان در پایتخت
برای بلند برداشتن این سطح خدمت رسونی امروز ما میدانیم که در بازار اساسا شرکت های خصوصی فعالیت میکنن و در برابر آن در مکتب های عالی زیاد از 2000 متخصص تعلیم میگیرن و امروز جوابگو بودن برای پیشنهاد خدمت رسونی یا جای یافتن در بازار صحیح مملکت همه اونها در سرجمی هم کار میکنن هم باید باز هم Корус идет таркнан, зири сарпрастик комитет. У вас есть опыт, но надо вот это все время надо развивать, да, учить, там узнавать, что другие страны делают. Вот начиная вот как, например, разговаривать с гостями, когда они приезжают, с туристами, как их всегда надо улыбаться. А у нас, чтобы наши люди, наши сотрудники, чтобы они улыбались, им надо все это напоминать. Вот когда видят туристов, надо им улыбнуться. Язык считается первым, потому что у нас сейчас, например, люди говорят на английском, но надо знать hospitality language. Это язык гостеприимства. Это не просто говорить на английском, а надо знать слова и улыбаться, опять же. Это очень важно. Язык тела – это очень важно, потому что это как вот ты привлекаешь и даешь знать, понять туристу то, что вы действительно рады их встречать, их обслуживать. اگرچه دانستن زبان‌های خارجی برای شخص خدمت‌رسان مهم باشد، ولی مناسبت و معاشرتی در سطح کسبی اولین درجه دانسته می‌شود. چی گونه بودن خدمت‌رسانی خوبی سیاحی را کارشناسان چنین شرح می‌دهند؟ تمام حساب سطحی خدمت‌رسانی‌ها است. هم 5 ستاره است، هم 3، هم 1، هم 2 ستاره است. و اون وابستگی دارد هم به نرخ، هم به جایگیری، هم به نمودی خوراک محصولاتی که پیشنهاد می شود. برای خریداری نمودن خدمت رسانی وابسته به صفت بلند اون نفرانی دسترسی آن را منتظر هستند که اساسا در مرکز ها در شهر یا در مهمان خانه بلند ستاره یا آشخانه های نزدی آنها اینچنین آشخانه های خوبی که هستند در پایتخت انتظار هستند و برابر آن نفرانی هستند که می خواهند از استفاده خدمت رسانی طبیعی با کمترین دسترسی بشریت به طبیعت یا به خدمت رسانی به گردشگری آن یا با فعالیت زیست و زندگانی مردم در محل که همه روزا چطور مردم ما خیز میکند شناس باشند و همه این خدمت رسانی فرق کننده است لیکن اساسا برای تامین کردن خوب یا وقتی خوبی سیاحان باید تامین بی‌خطری سیاحان از تمام گرد و اطرافیان هم در بواسطه پیشنهاد نمودنی حمل و نقل درست راه‌های درست تمام های بهترین خورد و خوراک که بواسطه که برای خوردن آن ضرورت به استعمال داروواری نباشد و یکی یک بار از خارج آمدن نفر در دوشنبه یک روز دو روز برای هم هوا شدن صرف نکند امروز هست خدمت رسانی سطحی بین المللی و جای های هست که ضروریت برای بلند برداشتن سطح خدمت رسانی خیلی نیاز داریم چون هر یک شهروند تاجیکستان هنگامی روبرو شدن با سیاح همچون نماینده کشور شناخته می شود و بگذار اون راننده تاکسی باشد باید درباره تاجیکستان معلومات پورا یا درست پیشنهاد به مهمان کند و این کوچه به نامی که هست و برای چی به نامی یا این امارت که ساخته است با چی مقصد و ارخیتکترش چی است یا این چی سیما دارد یا این مجسمه کی هست و اون چی در تاریخ بشریت نه تنها تاجیکو چی سهنگ گذاشته است و چی پیشروی تامین کرده است و ما از این چیزو تاریخ ما فرهنگ ما بسیار بوی است و اون تغییراتی که علاقه در پایتخت شدن همه اینا اینکوزگری تاریخ و فرهنگ ما هستند هر یک کوچه ما میتواند برای خود یک بستی الهیده، تورپکیتی الهیده یا پیشنهاد خدمت رسانی اکسکورسیونی داشته باشد چون که در هر یک کوچه ما هست نفرانی که سهمی خیلی خوب داشتند هست امارت هایی که تاریخی هستند و اون کبودیزار یا اون درخت یا اون بوته و یا اون علف ها که در اونجا میروین بیشتری آنها هستند که در دیگر جای دنیا نیست و برای بسیار سیاحان عجایب است در کوچه های شهر بعضی وقت میوه‌جات میبراید و میشود که از اون درخت ها چینده استعمال کنند.
خدمت رسانی در بخش نقلی و نیز در ساحه توریسم موقع ویژه خود را دارد. حکومت کشور نیز در این سمت پیوسته تدبیرهای سودمند می‌اندیشد. بنیاد گردن چندین راه‌های مناسب و زمانوی مورد استفاده قرار دادن نقلیات نو زمانوی مثال واضح در این سمت است. در چنین مکان مسافربری که آن با معیارهای بین‌المللی جابگو است، خدمت رسانی‌های سیاحی برای مزاجان پیشنهاد می‌گردد. از این مکان سفر نمودن با تمام مناطق کشور امکان‌پذیر است. در اینجا تنها در یک شب روز 11 خط سیر برای سیاحان داخلی و خارجی با نقلیات مسافربری زمانوی در خدمت میزاجان است. مقصدی رشد ساحه سیاحی و هنرهای مردمی که قرارهای مخصوص خلق کرده بود، ما نیز هم طرفا تصمیم گرفتیم که در زمینه همین ترمینال مسافربری گوشه معلومات دهی برای سیاحان تشکیل دهیم و در آنجا همه تمام معلومات وجود دارد و کدام سیاح کدام شخصی که میخواد که و با سیاحی از نقطه شهر دوشنبه شروع نماید، بسیار یک زمینه خوب است، یک اساس خوب است که توسط ترمینال مسافربری از اینجا رسیب شود، زیرا ما موافق با خطسیرهای سیاحی ما اینچنین خطسیرهای مسافربری نیز تأسیس داده هستیم. من مثلا اگر ما به سمتی فرض کنیم که سیاحی که میخواد که به طرف سمرقند، به طرف قسمت شمال، به طرف ازبکستان رسیب شود، ما توسط همین خطسیرهای مسافربری دوشنبه پنجکین، دوشنبه سمرقند، دوشنبه خوجند رو تأسیس دادیم که تمام با نرخ‌های دسترس و باوری کامل داریم که با هر یک سیاح اینچی بسیار خلاص استفاده بردن. ما همه طرفه انتظار اون سیاحان هستیم و میخوایم که همیشه با یک دستی کشاد ما اون رو پیشگاز میگیریم. مخصوص متخصص هستند که با سیاح صحبت میگذارونند با زبان انگلیسی، با زبان روسی، با زبان ازبکی، با زبان خطایی. اینچنین ما روح بلدنامه تاسیس داده هستیم که با او همه طرف ما میفهمونیم و در رفتی مسیر حتما راننده های ما حرکت میکنند که وابسته به همین شناسایی به همون سیاحان همچون رولی روحبلد رو نیز اجرا نمایند. یعنی که فرض کنیم از همین ورزوب سر می شود، راننده ما بی‌ملال می تواند که توسط میکروفونی که در اونجا مجهز کرده است، تکنولوژی موسیقی که در اتوبوس مجهز شده است و می تواند که روح همچون روحبلدی معرفی نماید اون جای های منظره خوش منظره، اون جایی که تاریخی تاجیکستان در مسیر همین فرض کنیم دوشنبه پنجکین سمرقند پورا معرفی کند که البته یک آبروی اعتباری تاجیکستانی خودمو شده می تواند. گیورگی که از فدراسیون روسیه به شهر دوشنبه آمده است، هم از خدمت رسانی این مکان قناعتمند است و هم منظره های دلربای شهر دوشنبه تسخیرش کرده است. در ابتدا پیدا کردن مکان زیستی موقتی برایش مشکل بود، ولی این مسئله برایش دیر دوام نکرد. آن هم باشد با منفعت گیورگی انجام یافت. Остановился я первый раз, когда прилетел ночью, зашел в отель. Мне сказали, нет свободных мест. Я уже было расстроился, но мне сказали, что мы вам выделим место, вы можете там переночевать ночь. Так что пошли навстречу, можно сказать. Люди добрые. Пока я сюда добирался, мне 3 раза подсказали, на какой автобус сесть, чтобы доехать. ترمینال مسافربری شهر دوشنبه دروازه زمینی معین شده است شهر دوشنبه و باید به قبول کردن سیاحان است. به همین خاطر ما با نظر داشتیم مهمیت همین گفتم که ابیکتی استراتژی است اینجا و با نظر ما همه طرفا کوشش کرده استند که چیپتا فروشون روح بلدان ما داننده چند زبان خارجی هستند و آن آداب معاشرت ما حتما برای اینو تامین کرده هستیم و هر یک کارمند ما حرکت می کند که با یک چهره کشاد لب خندان گفتم که یک صحبت مناسب با سیاح همه طرفا همین کارو انجام رسیده شده است و البته من بعد نیز این چیز تحت نظارت قرار داده می شود. البته
هر خیل حدیثوش شدنش ممکن، هر خیل لحظوش شدنش ممکن. برای همین ما همه طرف گوشه قبولی سیاحان ما جلو کرده گستیم از خزینه فروشی. من چکر که من اینجا با معین کرده است که یک گوشه سمتی داخل جمهوری، یک سمتی بیرون جمهوری است بین المللی، و یک گوشه دیگر با ما تشکر کردیم سمتی معلوماتی اومان فروشی قبول گوسیلی سیاحان. دارنده نیز ما حرکت میکنیم که هر سری یک ما اون شخصانی مسئولانه که به این کارو وابسته هستن، به این روند وابسته هستن، ما همین کسوی ازمویشی به منوی تریننگ بورینگ گذارونیم که اونا همه طرف آماده همیشه شوند، چی از سایقل دادنی زبان، چی از جهتی سایقل دادنی آداب معاشرت، و همه طرف حرکت کرده شدیم. خلقی توجیب که تاریخی کوهان دارد در مسئله آموده و پیشکش نبودنی تا اومای گونگونی دست خونش کمرنگ نیست. انواع گونگونی پخت و پس، شیرینی ها، تا اومهای لذیذی توجی کنه رو میتوان به حساب برشور که باید چشیدن دل خواه میمون خارجی مفتون و شایدوی آن میگردد. زیرا همگی از محصولات طبیعی آموده شده و آری از همه گونه مواد کیمیاوی هستند. یا اوچین لبلو وستوچنه ایدو ای плов, и лагман, и все. Очень вкусно. Сам-сам. Чилдан бери Таджикистанда яшиорум. دو سال می شود که در تاجیکستان زندگی دارم. تا آمدم به این مکان از تاریخ و فرهنگ و مدنیت تاجیکان معلومات نداشتم. اکنون با باوری گفتم می توانم که ملت تاجیک دارای فرهنگ بای و قدیمه است. طعام‌های تاجیکانه مخصوصا آش پلو، قروتاب زیاد پسندم آمد. در آمدنم 90 کیلوگرم وزن داشتم و حالا باشد آن به 94 رسیده است. این معنای آن را دارد که زیاد خوراک تناول می کنم، زیرا خیلی هم بالذتند. Yemeklerin güzelliğinden oldu. My name is Rasha Zamzami. من رشا زمزمی هستم. در شبکه‌های اجتماعی اینترنتی باشد درایو رشا می باشم. در مدی اول مینداری خود را برای دعوت به دولت و حکومت تاجیکستان می رسانم. اینجا برای ما خیلی هم پسند آمد. به ما طعم‌های خوشمزه تاجیکانه بسیار هم خوشایند بود. برای مناسبت صمیمانه و مهمان‌نوازی عالی درجه زیاد خوشحالیم. اطراف شهر دوشنبه باشد می خواهم بگویم که راستی تا به این درجه زیبا بودنش را تصور هم کرده نمی توانستم. اینجا تازه و آزاده و مردمش باشد نکو قلب هستند. اگرچه نوه‌های گوناگون چنین طعام‌ها در دیگر کشورها نیز به نظر رسند هم، ولی در تاجیکستان نمود و لذت تاجیکانه‌اش مخصوصیت خود را دارد. در همین حال کارشناسان نظر دارند که بخش طعام و پخت و پزی تاجیکانه تا به حال به طور ضروری در مقیاس بین المللی معرفی نشده است. چاره‌های ضروری اندیشیدن از جانب متخصصان اطراف این مسئله به منفعت کار خواهد بود، ابراز می‌دارند کارشناسان ساحه. استعمال طعام ها یا سفر به مقصد استعمال طعام های ملی یکی از قسمی مهمی صحای سیاهی مشمار می رود. در برابر شناسای با فرهنگ تاریخ این هم یک قسمی آنو هست که در این زمین در این محل وابسته با تاریخ، وابسته با اقلیم، وابسته با امکانیت همین زمین و مدنیت مردم این یا آن طعام ها هزار ساله ها استعمال کرده می شدند و مردم ما در این دوره زیادی تاریخی خود با استعمال طعام های درست توانست اون نفرانی به دنیا بیارد، اون فرزندانی که اینقدر در فرهنگ بشریت سهمی بسیار گذاشتند. یعنی که طعام های ملی تاجیکستان که هستند متاسفانه این زمان همچون استاندارد در بازار کم پیشنهاد گشتند و از شناختن آش پلاو یا قروتاب یا شوربا یا شاشلیک این خیلی معلوماتی کم است، چون علاقه هست علما و در مکاتب علی اونا نیز کار فعالیت دارن که درباره طعام های ملی که در ما هستند تاریخان بودن و امروز بیشتر اونا در دهات استعمال کرده می شوند معلوماتی درست ساختن استاندارد اون اونقدر درست به راه مونده نشده است. و اگر ما دارنده استاندارد هر یک طعام ملی که باوری دارم از صدها زیاد تعدادی اونها هستند پیشنهاد سازیم و در آشخانه های ملی که در مملکت خیلی زیاد وجود دارند وابسته به همین طعام ها به کار قبول کرده شوند، یا در مکاتب عالی هنگام آماده نمودن متخصصان هر یکی اون با داروی ملکه
پختن یا آماده نمودن این تاوم ها ختم این مکتب کنند، الکای در بازار متخصی پیدا می شود که می تواند در آشخانه یک و یک باره منوی آن را یا روی خطی تاوم های آن را چند مراتب زیاد کنند و در این زمینه ما می توانیم در آینده اون فستیوال هایی که بودن باز هم زیاد سازیم و اون چورابینی هایی که هستن می توانیم با علاهیده چورابینی های تاوم های ملی در جمهوری تاجیکستان این یا آن تاومی که بهترین است و برای سلامتی فایده آور است برای سیاحان پیشنهاد سازیم، چون نه از نداری یا نه از امکانیت محدود در ما این یا آن تاوم ها هستن یا در دهها تاوم های طبیعی استعمال میکنند به خاطر اونی که اون تاوم فایده آور است و برای سلامتی مردم خیلی خوب است و هر یک موسم به خود تاوم ها دارد. در بهار یک تاوم میخورد مردم ما، در تابستان و زمستان و تیرامو دیگر. اون وابستگی هم به اقلیم دارد، هم به موسم این و اون مال و محصولات دارد، لیکن غیر از این هر یک اون تاوم تاومی درست است که از هزار ساله ها آمده است و بیهوده اون به این طرز آماده کرده نشده است و تاومی که در ما هست فرض کردیم گویم اون مانندی دارد در سمرقند و بخارا، بله، لیکن فرق کننده است. تاوم هایی که ما داریم در مزار شریف باشد، بله، لیکن تاجیکستانیش فرق کننده است. تاومی ما اگر در تهران باشد مانندیش، لیکن تاجیکستانیش فرق کننده است و استاندارد اون پیشنهاد اون استاندارد و در اساس اون استاندارد آماده نمودن متخصص است و آماده کردن پختن آن در آشخانه تاجیکستان امروز وقتی اون رسیده است. برگزاری چورابینی های گوناگون سطح منطقوی و بین المللی نیز می تواند باعث جلب هرچی بیشتری سیاحان گردد. دایر گردن یک قطار فستیوال و معرکه ها در سمت اقتصادی و اجتماعی و فرهنگی و فراغتی توانیز باعث توجه گردد. ما از زیر سیاست درهای باز حکومت جمهوری تاجیکستان پایتخت عزیزمان شهر دوشنبه به مکان برگزاری چورابینی های سطح بلند اقتصادی، علمی و فرهنگی تبدیل یافته است و برگزار گشتن فستیوال ها، فورم ها و دیگر چورابینی های سطح ملی و بین المللی که در پایتخت عزیزمان شهر دوشنبه برگزار میگردند امکانیت میدهند که ظرفیت های سیاحی شهر دوشنبه به طور شایسته معرفی کرده شوند. برگزار کردن چورابینی های بین المللی خیلی مهم است برای روش دادن ساحه توریسم، چون به واسطه این چورابینی ها هر کشورهای مردم جهان، چی اقتصاددانان، چی سیاستمداران، چی فرهنگیان یا چی جوانان می توانند درباره نویگری های ساحه خود از دوشنبه اخبارات نوید گیرند و دانن که در شهر دوشنبه فرض کردیم چورابینی اخیرین که بازی های دلفی گذشت، جوانان تمام جهان فهمیدن که شهر دوشنبه چی تر شهر زیبا است، گرد و اطراف آن چی دارد و الکای در دوشنبه در این سطح چورابینی بلند جوانان برگزار کرده می شود. این دوام اون چورابینی هایی که است از جانب حکومت برگزار کرده می شود، چی در دایره سیاسی، بی‌خطری، فرهنگی و اینو برای دسترس کردن معلومات هنگام ساختن یا نیت کردن سفر یا هنگام ساختن محصولات از جانب شرکت های سیاحی بین المللی در منطقه، اینو زمینه می شود و هنگام ساختن محصولات اون می بیند که شهر دوشنبه بیشتر در برای شهر معلومات هست، در این شهر امکانیت های زیاد هست برای دیدن، چی به جوانان، چی به کلانسولان، چی به دوستداران فرهنگ و تاریخ و برای پیشنهاد به سیاحان بین المللی یا به گروه های سیاحان، چون برنامه هست، می توانند محصولات خوب را آماده سازند و به فروش برارند و در بازار تاجیکستان هم شناخته هم رقابت پذیر باشد. اصلا در بازار جهانی سیاحی نقشه بندی یا که ساختن محصولات و پیشنهاد محصولات خیلی پیش از سفر آماده کرده می شود و به بازار به واسطه رکلام، به واسطه این یا آن چورابینی ها به سیاحان پیشنهاد می گردد. اون سیاحان هر سال که در دولت هایی که سطح زندگانیشون خیلی بلند است، همه ساله اونا نقشه به نقشه به دولت های نو سفر میکنند
مخصوصا کلان سالون پیران سالون و باید هر در هر یک سفر یک نویگری ببینن یک تاریخ نو یک فرهنگی نو باید یک مردمی نو و جای نو شناس شوند و در این زنجیره باید تاجیکستان جای خدا یابد چورابینی هایی که برگزار کرده میشوند مخصوصا چورابینی های بین المللی زمینه میشوند که در برای تاجیکستان دانند اوی تاجیکستان معلومات دسترس باشد و در اساس این محصولاتی پایواز به تاجیکستان سوخته و پیشنهاد کرده شده. امروز از تجربه بین المللی معلوم است که برای معرفی ظرفیت ها پیش از همه اشتراک در چورابینی های بین المللی من تشکیل چورابینی های عموی نقش بارز دارند و در هماهنگی کمیته از جانب شعبه رشد سیاحی مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه با ساکنان و مهمانان پایتخت سیاحت های عموی تشکیل میگردند که این هم برای بلند برداشتن احساس وطن دوستی همزمان برای شناسایی از تاریخ و فرهنگ شهر دوشنبه روانه گردیده است و ما مشاهده میکنیم که در تشکیل این گونه چورابینی ها خیلی ساکنان و مهمانان پایتخت فعال هستند و با یک رغبت تام از این سیاحت ها دیدن میکنند. نمایش محصولات وطنی در چنین چورابینی ها ضرورت بیشتر دارد که این البته از مد نظر مسئولان سوها دور نمانده است. این همه محصولات وطنی بوده می تواند خریداران خود را پیدا نماید. همزمان شرکت های خارجی نیز امکان دارند که با استفاده از چنین چورابینی ها همکاری های تجارتی را با صاحب کاران تاجیکستان براه مانند یا تقویت بخشند. تاجیکستان را همچون کشوری دارنده محصولات از جهت اکولوژی تازه می شناسند. علاقه اعتراف هم شده است و در نمایشگاه ها یا در هر یک چورابینی های بین المللی علاقه درجه صفت نوکی یا ستاره های صفتی بلندی از جهت اکولوژی تازه محصولات تاجیکستان دارا می باشد. و بسیار سیاحان نیز می دانند که محصولات خوب و تازه تنها در جای تولید آن یا در جای پرورش کردن آن می تواند دسترس شود و از اون استعمال کنیم. چون اگر ما در یک دولت دور یا شهری دورتر از مرکزهای کشاورزی یا محصولات تر و تازه باشیم خواهیم نخواهیم محصولاتی که تا اونا می رسد مدت خیلی دراز برای حمل و نقل آن می گیرد. غیر از این نگاهداری اون بست بند کردن آن و دیگر خراجات وقت به صفت آن ضرر می رساند و این نتیجه آن را می دهد که محصولات بر اونجا به صفت خوب نمی رسد. یعنی که با داروها با اون چیزهایی که نگاه می دارد صفت آن را و نمود شکل آن را. به همین خاطر تاجیکستان برگزار کردنی نمایشگاه برند ملی امکانیت های محصولاتی که در تاجیکستان است برای شناختن هم از جانب مردمی تاجیکستان یعنی که سیاحی داخلی هم از جانب سیاحی خارجی در این سفر می تواند ببیند خیلی خیلی قلای است خیلی خوب است و ایلاوه برانی که در دایره چورابینی ها همکاری ها بین تاجران براه مونده می شود یا مصلحت اوید به صادرات اون محصولات یا کارکرد اون محصولات در تاجیکستان اگر به امضا رسد غیر از این دیده و دانستن و استعمال کردن این محصولات علاقه دسترس می شود ما می دانیم که مردمی پایتخت همه وقتا در موسم رفته از گرد و اطراف شهر به خریداری نمودنی میوه تر و تازه برای استعمال میوه برای زمستان ذخیره کرده یا آماده کردن کنسرو و دیگر چیزهایی که از میوه‌جات امروز مدا امکانات داریم مشغول هستند و این چیز این مدنیت ادامه دادن برای هم رشد سیاحی داخلی هم جلب سیاحانی خارجی سیاحی مخصوص سیاحتی برای استعمال محصولات تازه نقش مهم دارد خیلی موفق است مسئولان کارخانه های استحصالی وطنی باید در معرفی محصولات خود نیز چاره‌های ضروری اندیشند. البته رقابت در فروش محصولات به نظر رسد هم ولی محصولات وطنی در نتیجه معرفی با صفت میتواند تا به بازارهای بیرون راه یابد. امروزها مردم جهان را بیشتر از محصولات طبیعی خوششان میآید و آن را خریداری میکنند. در این صورت تنها با استحصالی محصولات طبیعی شرکت های استحصالی وطنی میتوانند جایگاه خود را در بازارهای جهانی پیدا کنند. Многие очень любят наши парки,
نقش فعالیت شرکت های سیاحی در رشد توریسم نظاره است. آنها می توانند در جلب سیاحان داخلی و خارجی سهم بازسازی گذارند. تکمیل و تبادل تجربه برای کارمندان این نهاد با منفعت است. نقش شرکت های سیاحی در رشد توریسم خیلی مهم است و خیلی خوب که در جمهوری تاجیکستان اساسا شرکت های خصوصی هستند و آنها بین همدیگر رقابت کرده امروز روز از روز محصولات های نو و بهتر از همدیگر پیش نهاد میکنند. شاهد آن شدیم که علاقه گردش سیاحی داخلی نیز خیلی رشد یافته ایستاده است و شرکت ها با واسطه پیشنهاد نمودن خدسر های گرد اطراف شهر دوشنبه با مدت کوتاه فرض کردیم یک روزه یا یک روز دو روزه علاقه در بازار محصولات دارند و این خیلی مهم است برای تامین کردن سفری سیاحانی که وقتی کم دارند و در این یا چهارابینی ها آن چهارابینی های شهر دوشنبه اشتراک میکنند چون همه وقته یک دو روز اگر چهارابینی اساسی باشد روزی سیوم حتما برای روزی فراغتی پیشنهاد کرده می شود. دسترسی امکانات دیدن گرد و اطراف شهر دوشنبه طبیعت زیبا در همه موسم امکانات نقض است هم برای شرکت های سیاح هم برای معرفی تاجیکستان به سیاحان بین المللی یا به مهمانان خارجی. В основном наши туристы, когда приезжают, я лично сама всех встречаю в аэропорту. И могу с уверенностью сказать, что наши туристы очень довольны. После того, как мы их провожаем, тоже у нас есть такая форма, фидбэк, как бы, спрашиваем там, что им понравилось, что нет. И могу с уверенностью сказать, что всегда у нас там идет 5 с плюсом. Это начиная с сервиса, еда, наши туры, скажем, ежедневки, которые мы организовываем, поехать, например, в Гисарскую крепость или Пенджакент. تشکیل خدسرهای سیاحی با منفعت کار است و آن میتواند در معرفی مکانهای تماشابابی کشور تاثیر خوب رساند. این روند از نظر متخصصان سوهانیز دور نمانده است. همین است که خدسرهای گوناگون را از شهر دوشنبه آغاز کرده و دیگر مناطق مملکت عملی کرده استودند. در داخل شهر دوشنبه ما بسیار جایهایی داریم که برای تماشا کردن یا برای شناس شدن بسیاری خارجی یک غیزای خیلی بلند معنوی یا برای خوب کردن وقت و فراغت گذراندن سفری اون خیلی امکانیت نقض است و برای آماده نمودن این محصولات یا برای پیشنهاد آن از همه مهمترین این در سطح ضروری پیشنهاد نمودن خدمات رسانی شرکت سیاحی هستند و این در آن صورت آماده کرده می شود وقتی که در شرکت ها متخصصان ضروری یا بلند اختصاص کار و فعالیت سازند و چهارابینی های بین المللی که از جانب حکومت خیلی زیاد در تاجیکستان برگزار کرده می شود اونها همه زمینه هستند برای رشد سیاحی یا برای پیدا کردن سیاحان نو یا برای معرفی شرکت های سیاحی در تمام بازارهای بین المللی چون در چهارابینی های ما خوشبختانه از تمام دولت های جهان مهمانان وارد تاجیکستان می شود و هر یکی آن اوید به امن، اوید به صلح، اوید به ترتیبات یا سطح برگزاری چهارابینی های بین المللی فقط به های بلندترین می دهند و در این بار ما باید تماشا از گرد و اطراف شهر دوشنبه و از پایتخت دیدن جای های تاریخی، فرهنگی و امکانات ما باید در این سطح جواب باشد. تور ما обычно начинается с Душанбе в Душанбе. То есть они приезжают, мы их встречаем. Обычно одну ночь они останавливаются в Душанбе, а чуть-чуть отдохнут, а потом утром они уезжают. У них целый маршрут. Если тур составляет там целый день, мы это делаем расписание, там по шагам объясняем, чтобы человек знал, турист знал, куда он едет. А если по Душанбе, это всегда спонтанно. Например, они приезжают, у них там пару часов освободились, мы им предлагаем. Вот за пару часов мы можем поехать там Кохи Навруз, например, или поехать Рудаки парк, или другие парки. У нас новый парк тоже вот открывается, очень ждем открытые. Или отвезти их в какой-нибудь национальный традиционный ресторан, где они будут пробовать ош-шипалав. Вот. Еще у нас есть такая экскурсия, называется мастер-класс по приготовлению либо сладости, либо плова, например. Им очень интересно, например, делать там не такую кастрюлю, а большой казан, где они
могут сами попробовать, как это готовить. У нас еще вся эта информация, у нас все еще это есть на веб-сайте. Поэтому туристы, когда они смотрят на сайт, они могут там напрямую, например, забронировать. Есть некоторые туры, которые надо заранее все забронировать, по датам все точно надо указать. А есть экскурсии, например, вот как мастер-класс, вот, например, во время своего пребывания я хочу вот один день попробовать это. И мы им там сразу отвечаем. Очень удобно, и туристы тоже это ценят, когда мы отвечаем им сразу же. I come from the UK. Ман сокини Британия Кабир ҳастам. Падару модарам дар Покистон зиндагӣ мекунанд. Шаҳри Душанбе бароям хело ҳам писанд омад. Маълум аст ки шаҳр дар ҳоли рушд ёфтан қарор дорад. Ин макон тозаи озода аст ва биноҳои баландошона бо меъмории махсус ба он зебогии дигаре замъ кардааст. Гулҳои рангоранго фавораҳои саршори шаҳр диққати маро бештар ҷалб намуд ки ин бароям хело ҳам хушоянд аст. Фикр дорам ки сайёҳон аз Британия Кабир ба ин макон камтар меоянд. میخواهم تشریف آنها زیادتر باشد زیرا این شهر خیلی هم مکانهای دیدنی زیاد دارد بعضن انانه های فرهنگی را اینجا مشاهده کردم که کس را به عالم معنویات میبرد البته این خوب است моих друзей и поэтому они всегда спрашивают ну что как там вкусно вкусно нет как там жарко еще говорят жарко да очень жарко по сравнению с Челябинском. Ну, если я буду возвращаться то буду возвращаться уже с кем-то из друзей чтобы уже вместе исследовать. Было с кем поделиться впечатлениями, так сказать. Душанбе шаҳри зебои ва дилоро аст, ки кас метавонад дар он фароғат намояд. Тарабхонаҳои зиёди хубе дорад. Инҷо ҳар фард ҳам аз таомҳо ва ҳам аз тамошои муҳит метавонад ҳаловат барад. Шаҳр сабз аст ва кас худро дар фасли баҳор эҳсос мекунад. Ба ҳама онҳое, ки майли саёҳату ҷаҳонгардӣ доранд, даъват мекунам, ки ба Тоҷикистон ва шаҳри Душанбе барои саёҳат биёянд. С удовольствием расскажем нашим странам, нашим людям про Таджикистан, с удовольствием покажем фотографии, которые у нас получились. И будем с позитивом передавать энергию вашей страны на континентальную плоскость, так сказать. Ҳамин тариқ рушди туризм ба ҳама соҳаҳо алоқамандии зич дорад. Иқтисодӣ, иҷтимоӣ, фарҳангу ҳунар ва ҳатто бахшҳои сиёсиву амният низ метавонад нақши муҳиме дар пешрафти соҳа гузошта бошад. Ҷумҳурии Тоҷикистон бо доштани зарфиятҳои хуби сайёҳӣ имконияти пешрафт карданро дар соҳа дорад. Рушди туризм ин пешрафти иқтисодиёти мамлакат аст, ки он ба беҳтар гардидани шароити зиндагонии мардум низ метавонад таъсиргузор бошад.